ڳوٺ علي خان سريوال جو پيارو ڀاء بهترين شاعر معشوق علي سريوال تازو ئي ڪجهه ڏينهن پهرين وڇڙي ويل پنهنجي بابا رئيس دلبر خان سريوال جي ياد ۾ پنهنجا احساس هن طرح لکي ٿو، ها راجا ڀاء! ڪيئي رشتا هوندا آهن جيڪي ساهه کان وڌ پيارا هوندا آهن پر سچ پڇين ته ماء ۽ پيء جو اهڙو رشتو آهي جنهن جو جڏهن ساٿ ٽٽي ته هيء دنيا سڄي ويران نظر ايندي آهي. اسان جو محبوب بابا سائين اسان جي ڳوٺ جو چڱو مڙس بابا رئيس دلبر خان سريوال جيڪو اسان کان هميشه هميشه لاء موڪلاڻي ڪري ويو. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين. اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين آديسي اٿي ويا مڙهيون منهن مارين. جي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. سچ پڇين راجا ڀاء، بابا سائين رئيس دلبر خان سريوال جي وڇوڙي تي پنهنجا پرايا يار دوست سڀئي زارو قطار رنا ها. پر بابا ته اهڙي پار ويو جتان ڪو به واپس ناهي وريو. بس وڃڻ وارا ته ويندا آهن پر يادون رهجي وينديون آهن. جيڪي هر روز جيء کي جهوري وجهنديون آهن. رئيس دلبر خان سريوال اسان جو محبوب بابا سائين جيڪو ڪڏهن به اسان کان وسري نه ٿو سگهي. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين. مار پوي اي موت تون اڻ مدائتو آئين. گهائي اهڙا گهوٽ جن جي ويل نه هئي وڃڻ جي. اسان جي بابا سائين سان ته اڃا کوڙ ساريون ڪچهريون ڪرڻيون هيون. هو اسان جو محبوب بابا سائين، جنهن اسان کي هلڻ سيکاريو، ڳالهائڻ سيکاريو، دنيا ۾ اٿڻ ۽ ويهڻ سيکاريو. اڄ ان جي جدائي کان پوء ائين محسوس ٿئي ٿو ته اسان جو ڳوٺ علي خان سريوال، سڃ ۽ رڃ جو ڏيک ڏيڻ لڳو آهي. اهي گهٽيون اداس آهن، اهي گليون اداس آهن جتي بابا سائين رئيس دلبر خان سريوال گهمندو هيو. بس ڌڻي در دعا آهي ته رب پاڪ اسان جي بابا سائين کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. هاڻي اچي تون ڇا ڪندين؟ تنهنجو ته جوڙ ويو هليو.